ٿي، موٽائي جڏهن مارن ۾ پڄائين. مارن چيو ته تون ڪيئن بچي هوندينء؟ ڪيئن خبر پئي سچي آهين يا ڪوڙي آهين؟ چيائين جيڪو امتحان وٺو. چيائون ڀلا باهه ۾ لوهه تپايون، ان تي هٿ لاء. هٿ لاتئين ڪجهه ڪو نه ٿيو. مارن مڃيو ته واقعي لڄ رکڻ واري نياڻي اها آهي. اها به عورت هئي نه. پيسن تي عزت لٽائين. غيرت لٽائين. پوء خدا جو قهر نه ايندو ته ڇا ايندو؟ جب مين ڪهتا هون ڪي يا الله ميرا حال ديک جب مين ڪهتا هون ڪي يا الله ميرا حال ديک حڪم هوتا هي تو اپنا نامه اعمال ديک ستيء سنجهي ٻار اتي سمهي. ستيء سنجهي تون منهن ويڙهي مؤن جيئن اوجاڳا اکين کي ڄات ئي نه ڏيئي هٿان تون پيئي ٿي ڪچو ڪيچن کي ڪرين. منهنجي حبيب جي نياڻي. جنتي راڻين جي راڻي، ظاهر ۾ نماڻي، عبادت ۾ بيهي ته بدن تي لرزش هجي، جسم ڏڪي رهيو آ، مديني جو مير اچي ويهي نهاري ته منهنجي پياري ڌيء ڪيئن ٿي عبادت ڪري، ڪمزوري ڏسي ڇلانگ ٿي ورا پڇن ٿا اما ڪيترن ڏينهن کان ماني نه کاڌي اٿئي، بابا ٽي ڏهاڙا ماني نه ملي آ، پاڻيء جي ڍڪ تي رهي آهيان، ڪمزوري ٿي وئي آ، اما پوء مون بابي کي ته ٻڌائين ها، دلبر حبيب جڏهن منهنجي شادي تو ڪرائي تو پاڻ چيو هو ته فاطمه شڪايت نه ڪجان، هي ته ٽي ڏينهن پر مهينا گذري وڃن، بک تي رهندس مڙس جي گهر جي شڪايت نه ڪندس. عورت هيء به نياڻي هئي. هيء به مديني جي مير جي شهزادي آ. علي المرتضيٰ جي فاطمه اڄ بابي ڪريم جي گهر ڏي هلڻا. ڪير ٿو جهلي پيء جي گهر کان؟ قبلا هڪڙي مهرباني ڪر ڪهڙي مان جو بابا جي گهر ڏي هلان. توهان منهنجي پيرن جي نشانن کي پنهنجي پير سان ڊاهيندا اچو. مون خاتون جنت تي ته ڪنهن جي نظر نه پوي پر منهنجي پير جي نشان تي به ڪنهن جي نظر نه پوي. وہ ڪملي اوڙهني والي محمد نور ڪي بيٽي وہ عبدالله ڪي پوتي آمنه ڪي پور ڪي بيٽي وہ ڪملي اوڙهني والي. نماز. پابندي سان نماز گهر ۾ زور رکي ڪوشش ڪري هر فرد کي نمازي بنا، پٽ نياڻي کي نمازي بنا، ادي امڙ کي پيرن تي چميون ڏئي نمازي بنا، ننڍي وڏي کي نمازي بنا، جنهن جو گهراڻو نمازي آ ان تي رب ۽ رب جو محبوب راضي آ. بي نمازي فخر ڪري نماز تي آ ڇا؟ جيڪو ائين نه ٿو چوي، نجو ڪافر بنجي ٿو وڃي. علي علماء کان پڇو، خدا جي فرض جو منڪر، چٿرون ڪرڻ وارو، دين تي ٽوڪون ڪرڻ وارو ڇا جو صوفي آ؟ صوفي اهو ناهي، صوفي اهو آ جيڪو يزيد ظالم جي قيد ۾ آ، هٿن ۾ هٿ ڪڙيون آهن، پيرن ۾ ڏنڊا ڏيڙيون آهن، حضرت امام زين العابدين جي شان تان قربان وڃان، 500 رڪعتون هر رات جيل ۾ ويٺو پڙهي. گهڻيون رڪعتون؟ ڳالهاء ڳالهاء، گهڻيون؟ تون نماز نه، روزو نه، دين نه، ڏاڙهيء تي چٿر، قرآن تي ٽوڪ، ڇا جو مسئلو آ؟ الله تعاليٰ جي حبيب جي ذات بابرڪات تان قربان وڃان. معراج پاڻي موٽيا. ڇا؟ ڏاڏا چئو، اسان جو عقيدو آ ته نبي ڪريم جسم ۽ روح سان گڏ سجاڳيء ۾. مڪي کان شام، شام کان سدرة المنتهيٰ. اتاهين کان عرش برين، اتاهين کان اتي ويا جتي نه مڪان نه جاء. رب ڪريم کي ويجهو ويا. ڪيترو ويجهو؟ قرآن ٻڌندي ٿڪجي ويو آهين. الله فرمائي ٿو، والنجم اذا هوا ما ضل صاحبڪم وما غوا قسم آ محمد ڪريم نور جو، ڇو ته نجم ستارو نور هوندو آ، اذا هوا جڏهن معراج کان لٿو آ، ما ضل صاحبڪم رستو نه ڀليو، منهنجو دلبر سڌو ئي سڌو تي آيو. ڇا جو ڳوليندو؟ ڪو اڻ واقف هو ڇا؟ ڪو اڻ ڏٺو ڏهه هو ڇا؟ ما ضل صاحبڪم وما غوا وما ينطق عن الهويٰ جيڪي ڳالهائيندو آهي سڌ جو ڪلام آهي ان هو الا وحي يوحيٰ علمه شديد القويٰ ذو مرة فاستويٰ. چئو سبحان الله ٿي ويو. سج کي به کڙڪائي ويو زبان کي کڙڪاء منهنجا حبيب ٿي ويا. ڪيترو ويا مولا ڪيترو ثم دنا دنا جو فاعل ڪير آ دنل جبار رب پنهنجي حبيب کي ويجهو ٿيو ثم دنا فتدلّا پوء اڃا ويجهائي ٿي وڪان قاب قوسين قوسين جي معنيٰ ٻه ڪمانو عام آهي پر علامه مظهري لکيو آهي ته ڀرون کي به قوسين چئبو آهي. الله فرمائي ٿو جي هي ڀرون هن کي ويجهو آهي ٻئي ڀرون هڪ ٻئي کي ويجها آهن اهي ايترو ويجها ناهن او ادنيٰ حبيب اڃا وڌيڪ ويجهو آهيان. جاڳي پيو چوي سڀاڻي دڪان تون هلائيندين. شابس اي مولوي صاحب. چڱي مڙسي ڪئي اٿئي. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. معراج تان نبي سائين موٽي تحفو ڪهڙو کڻي آيا مهمان؟ ڪهڙو؟ جواب ڏي منهنجا جاني ڪهڙو؟ مديني واري تحفو نماز جو آتو. تون نماز نه پڙهين ته پوء ڪهڙو ميدان محشر منهن کڻندين؟ ڀٽائي گهوٽ چيو عبدالرحيم ڪروڙي سائين کي نماز پڙهه. ڇا پيا پڙهو؟ ڇا؟ دل صاف. دل ۾ کوڙ سڳي ڀنگ جا ڀڙڪا يا چرخ جا ڪڙڪا يا هيروئن جا ٺڙڪا. پني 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 ڇسڪا ٿي پيو. اهڙي موذي مرض ۾ ڦاسي ويو خدا پناهه الله ٻڌائي صاحب عبدالرحيم سائين نماز قبلا آڏو نماز پڙهن ٿا وضو ٿيو نماز امام ڪير ٿئي جو ٻڌائي گهوٽ اڳ ۾ ٿيو مول صاحب تهان نه سائين مهرباني ڪري تهان پڙهايو اڄ ته تنهنجي پٺيان پڙهون. ڊاڪٽر عمر دائود پوٽو ٿو پڙهي ڀٽائي صاحب اڳيان ٿيو. نماز شروع ٿي. پهرين رڪعت کان ٻيء جو اٿيو ته جماعت سمجهيو ته منهن اتر تي آ. نعوذ بالله نعوذ بالله هي نماز ڪهڙي ٿي؟ ڀڄو مان ڀڄو. وري ٻي رڪعت پوري ٿي اتحيات اٿيو ته وري منهن ڏکڻ تي. وري باهي ڇا ٿي. وري ٽي رڪعت ٿي. منهن اوڀر ۽ گهوڙا. چوٿين رڪعت وري منهن اندر. هي ڇا؟ سلام ورايو عبدالرحيم گروهه تون عالم تون ته خيال ڪرين ها نه. اسان نماز پٽ نه پڙهي. ها با اسان به نه پڙهي. سائين فرمايو درويشو! توهان ڀٽائيء کي اتي ڏٺو، مون ڀٽائيء کي ڪعبي ڪريم جي ڀر ۾ ڏٺو. چئو سبحان الله، چئو سبحان الله. اتي ڪي اوڀر کان بيهندا، ڪي اولهه کان، ڪي ڏکڻ کان، ڪي اتر کان، ڇو ته ڪعبي کي چوڌاري ڏينهن ته ڪڍندو هئا، جي توهان هتي پيا ڦريا. ۽ مون ڀٽائيء کي ڪعبي ڪريم وٽ ڏٺو. ڪي چون ٿا ته ڪعبو ڪريم اتي هنن جي زيارت لاء آيو. پوء جي هيڏانهن ڪو چئي ته منهن هيڏانهن ٿا ڪن، هيڏانهن ڪو چئي ته منهن هيڏانهن ٿا ڪن ۽ ڪعبو. حبيب ڪريم جا امتي آهو، اهو ڀٽائي رحمة الله عليه منهنجي حبيب ڪريم جي پيار جي تعريف ٿو ڪري. ڇا ٿو ڪري؟ نٿو ڳالهائين؟ جيڪي گهرندا سو ملندن. فرمائي ٿو ساري رات سبحان. جاڳي جنت ياد ڪيو، تن جي عبداللطيف چئي، مٽيء لڌو مان، ڪوڙي ڪن سلام، آتم اچو ان جي. نٿو جي سبحان الله تڪڙي جو هئي. الله فرمائي ٿو والذي جاء بالصدق وصدق به اولئک هم المتقون لهم ما يشاءون عند ربهم جيڪي گهرندا. تو مال گهريو، ڪنهن آل گهري، ڪنهن شادي گهري، ڪنهن ٻي شيء گهري، حضرت ابوبڪر صديق توکي ڇا کپي؟ چئي ٿو پرواني ڪو چراغ ڪو بلبل ڪو ڦول بس صديق تنهنجي گهر پرواني ڪو چراغ ڪو بلبل ڪو ڦول بس صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس پرواني ڪو چراغ ڪو بلبل ڪو ڦول بس پرواني ڪو چراغ ڪو بلبل ڪو ڦول بس صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس. بيمار ٿي پيو ابوبڪر سهڻو. محبوبن ڪريمن جي ذات بابرڪات جو ٻڌي ته محبوب جي طبيعت صحيح ناهي. حبيبن کي جو ڏٺئين طبيعت ۾ ٿورڙي غم جي حالت ته پاڻ وڌيڪ بيمار ٿيو. وري محبوب خوش ٿي آيا ابوبڪر کان پڇڻ. ڇا پڇي؟ ڪنهن پڇيو ابوبڪر ڇا ٿيو؟ يڪدم ڪان؟ ته مرض الحبيب فزرته فمرضت من اسفي عليه حبيب بيمار ٿي پيو ڏک ۾ مان به بيمار ٿي پيس. مرض الحبيب فزرته فمرضت من اسفي عليه شفي الحبيب فزارني فشفيت من نظري اليه محبوب جو چاڪ ٿيو ته مان به چاڪ ٿيس، صديق به شعر چيا، حسان به شعر چيا، علي المرتضيٰ به شعر چيا، اما خاتون جنت به شعر چيا، سيده عائشه صديقه به شعر چيا. هڪ دوست آ منهنجو جدي ۾ رهندو آ، عاشق آ، سڌي سئين ڳالهه ڪندو آ، ڪنهن کي وڻي نه وڻي. اڄ هتي مليو آ، دعا ڪيوس وري خدا پرينء جي پار پهچائي سمنس. ننڍا نه ڪر منهنجا ٽوپي وارا ڀاء، ڦر نه ڪنهن اک ۾ خبر رهي، مولوي ٿڪجي پيو. ها قرآن ڪريم کي پڙهندو هل. لهم ما يشاءون عند ربهم پوء سائين ذلک جزاء المحسنين اهو منهنجي نيڪن ٻانهن جو بدلو آ. اڃا به قرآن الله فرمائي ٿو ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. جيڪو به شخص اطاعت ڪندو الله جي ۽ رسول جي اهو قيامت ۾ ڪنهن سان گڏ هوندو نبين سان ۽ صديقن سان. چئي ٿو صديق. من النبيين والصديقين والشهداء شهيدن سان والصالحين ۽ صالحن سان وحسن اولئک رفيقا ۽ ڏاڍا سهڻا رفيق آهن. اڃا به قرآن ڪريم ولمن خاف مقام ربه جنتان. تفسير لکن ٿا. ابوبڪر جو شان آ. الله فرمائي ٿو ٻين لاء هڪڙي جنت آ پر منهنجو ابوبڪر منهنجي خوف ۾ هوندو آ ان جي لاء مون رب ڪريم ٻه جنتون رکيون هن. مديني وارو هن ابوبڪر لڪل نبي رفيق هر هڪ نبي جو رفيق هوندو آ. مان دعا ٿو گهران اللهم اجعل ابابڪر معي في درجتي في الجنت رب ڪريم ابوبڪر يار منهنجو غار ۾ گڏ سفر ۾ حضر ۾ احد ۾ بدر ۾ دنيا ۾ قبر ۾ هتي اتي گڏا جنت ۾ به ان مڪان ۾ رهاجانس جتي مون محمد ڪريم جو ديدار ڪندو رهي. جاڳو ٿا نٿا جاڳو. حافظ صاحب مون کي ٻي فرمائش ڪئي آ پر هڪڙي آيت پڙهان. هڪڙي آيت پڙهان. وسيجنبها الاتقي الذي يؤتي ماله يتزڪي وما لاحد عنده من نعمة تجزي الا ابتغاء وجه ربه الاعلي ولسوف يرضي. الله فرمائي ٿو جهنم کان پري هوندو، جهنم ان کي ويجهو به نه ايندو. ڪير مولا؟ الاتقي، هٿ ۾ وٽ پرهيزگار، سهڻي صديق جو شان آ، الذي يؤتي ماله يتزڪي، جيڪو بلال کي آزاد ڪري مال خرچ ڪري صفائي ٿو حاصل ڪري. وما لاحد عنده من نعمة تجزي بلال جو ڪو ٿورو ڪونه جو لاهي ٿو الا ابتغاء وجه ربه الاعلي پنهنجي رب کي راضي ڪرڻ جي لاء ڪري ٿو ولسوف يرضي رب چئي ٿو مون کي ٿو راضي ڪري منهنجو واعدو آهي ته مان به ابوبڪر کي راضي ڪندس. الاء ڪهڙي ڏاڪي سين تنهنجي ڇهي وئي آهي. ايوب تائين پهچائي. ايوب نه ابو ايوب. حضرت ابو ايوب. ايوب نه حضرت ابو ايوب. نبي سائين جڏهن مديني ۾ آيا. اول مديني ۾ تشريف فرمايا ڪٿي؟ بات هي. يه سيني مين بات هي ڪريني ڪي. واه جو مزو آ محبوب جي شان ۾. بات هي. يه سيني مين بات هي ڪريني ڪي بات هي يه سيني مين بات هي ڪريني ڪي ڪون هي يه ديوانا ڪيسا هي يه مستانا ڍونڍتا هي پوڇتا هي ديکتا هي جنت ۾ زندگي مديني ڪي پوڇتا هي ڍونڍتا هي جنت ۾ زندگي مديني ڪي. نبي سائين مديني ۾ آيا. اول مديني کان وري اچڻ پيا آخر مديني ۾. سڀني چيو ته مصطفيٰ اسان جي گهر لهي. تنهنجي دل چوي ٿي ائين ٿئي. قسم the رب جو مديني وارو اچي ته راضي ٿيندين، نه ٿو اچو مٿي کڻي ڪڏهن کڻندين. مون گهر اچي جي ٿئي. مينڌرو مهمان، تاڻي تنورن ۾، ڀيري هڻان ڀاڻ، پيڪن سوڌو پاڻ، گهر تڙ گهوريان پرينء تان. ايندڙ مهيني جي سترهين، ارڙهين، اوڻيهين درگاهه الله آباد شريف ڪنڊيارو ۾ ساليانو ٻارهو آ، عرس شريف. سڀني کي دعوت آ منهنجي ڪامل مرشد جي دروازي جي. اچو ڏسو آمريڪا جا، يورپ جا، عرب امارات جا، ملائيشيا جا. ڪئين محبت وارا اچن ٿا جن کي اتي الله جي ڪاملن وليء جو فيض پهتو آهي. وسري نه وڃيو. حافظ صاحب جي فرمائش به ياد آ. سڀاڻي دماغ کي تيل هڻان به وڌيڪ پر ڪجهه توهان سان ڪچهري ٿيندي. ائين نه؟ خدا دا دان هي. نبي ڪريم جي ذات سار هنڌ اچي ٿي. ماڻهو چئي هو چئي منهنجي گهر مهمان ٿئي. سنا هي آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين. منهنجا محبوب توهان قرب ڪندا هئو عاشقن تي. سنا هي آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين. ميري گهر ۾ ڀي هو جائي چراغان يا رسول الله چراغان الله واه منهنجا سهڻا سخي حبيب. سنم هي. آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين ميري گهر ۾ ڀي هو جائي چراغان يا رسول الله چراغان يا رسول الله. سڀ پيار ۾ ويٺا حضرت ابو ايوب ماٺ ويٺا. نه گاهه جو ٻوڙو ڏاچيء کي ٿو ڏيکاري، نه چچ ڪرڻ ٿو ڪري. ماڻهو پڇن ته ابو ايوب جي دنيا تنهنجي دروازي ڏي پئي نهاري ته هي ڇو نه ٿو تياري ڪري، محبوب جي اچڻ جي خواهش ڏيکاري. چئين ٿا منهنجو ڪهڙو وسان، منهنجي ڇا مقام ۽ مجال آ. واه منهنجا سهڻا ڀٽائي ڍوٽ. سائين ڀٽائي ڪير آ؟ رهيو ڪير آ؟ صحيح لفظ آهي سيد. يي جي زير ۽ شد پر محاورو آ سيد. ڪي جو ٻچو آ نبي سيد ۽ ڪٽر پڪو سني ابي ڏاڏي پيهائتو سني. چئو سبحان الله. چئو مديني جا گهوٽ. سڻ منهنجا سڏڙا، ڪج محمد موٽ عاصي تنهنجي آسري. سني چوندو يا غير سني؟ ڳالها ڳالها. ڪيچڻ جو قافلو ساٿ ڌڻي سرواڻ، وار وڍي واڳون ڪيان پوان هوند پلاڻ، جهڙو پوڻو پاڻ تهڙي سٽ سڄڻ جي ساٿ جي. سني چوندو غير سني. ننڊ وارن کي مٿي ڪرندڙن کي. ننڍا وڏا ننڊ ۾. ڪٿي ٿا جاڳن. دعائون ڪونه ڪندي چي مولوي سان وڃائي ڇڏيو آ. هائو چئي ٿو ننڊ ۾ آهي پر دل جاڳي ٿي. پوء مان به دل سان مواعظ ڪيان. دل سان؟ تنهن به دل سان جاڳو مان دل سان واعظ ڪيان. سهڻا ڀٽائي صاحب! الله جي ڪامل وليء جو نسب ڏسو، نبي ڪريم جو ٻچڙو آ پر هٿ نه، وڏائي نه، وڏائي چا کلي نه، تڪبر نه، ڪمال آ، ڇا ٿو چوي؟ جيهي جا تيهي. ٻانهي ٻاروچن جي حجت هوت پنهونء ۾، مون ڪمينيء ڪيهي. ڪمال آهي سائين. فرمائي ٿو جيهي جا تيهي، ٻانهي ٻاروچن جي حجت هوت پنهونء ۾، مون ڪمينيء ڪيهي. ڪمال ٻڌ. فرمائي ٿو هو جا پائن پير ۾. مان تنهن جتيء نه جيهي. واهه ڀٽائي واهه. وڏائي نه، تڪبر نه، هٿ نه، اهو ڀٽائي جو ڀت جي درن تي ويٺو محمد گهوٽ جا جلوا ڏسي. جيهي جا تيهي، ٻانهي ٻاروچن جي، حجت هوت. منهن ۾، مون ڪمينيء کي هي، هو جا پائين پير ۾، مان تنهن جتيء نا جيهي، وساري ويهي، تن ڪيچن کي ڪيئن رهان، پر ڪيچان آيو قافلو، ساٿ ڌڻي سروار، ٻيو شعر ڇا ٿو فرمائي ته راڻي وٽان. مون کي نئون نياپو آيو، تازو پيغام آ، پراڻي ڳالهه ناهي. راڻي وٽان رات مون کي نئون نياپو آيو ته لڌائون لطيف چوي، ڪنا ڏاتر ڏات، قوم پڇي ٿو ذات، جيڪي آيا سي اگهيا. ڪير آ؟ ڪير آ؟ مريد جا ڳالهاء. ڪير آ؟ سچو سيد آل رسول پر وه وه سهڻا عبداللطيف هتي دل جون دريون کليل هيون. کوهڙن ۾ آيو اڄڻ فقير رهندا پيا کوهه تي اچي رات ٽڪيو. مخدوم کوهڙائي ماڻهو موڪليو ميان احمدي سڏيندا هئس. سائين هتي کوهه تي ڇا ڪندو اسان شهر ۾ اچي رهو. شاگرد آيو قبلا منهنجي استاد مون کي موڪليو آ. ابا تنهنجي استاد جو نالو ڇا آهي؟ سائين نالو ميان احمد پر سڏيندا آهن احمدي. چي پٽ هاڻي منهنجي اڄڻ فقير ويچارن غريب طاهر دعوت ڪئي آ. استاد کي هي ٻه سٽون منهنجون وڃي ڏي. ڪهڙيون؟ اڄ نه آيس آئون صبح ايندس سپرين. ادب ڏسو، جاڳو ٿا، مٿي ڪنڌ ڪيو. اڄ نه آيس آئون، صبح ايندس سپرين، جنهن جو تو تي نانء، کڻي بار کوهن جا. دعا ڪيو رب ادب ڏي، مديني جي مير جو محبت جو مقام ملي، غرور نه، وڏائي نه، سيٽ نه، هٺ نه. سبحان الله. منهنجي حبيب جا عاشقؤ، منهنجي محبوب جا پروانؤ، ابو ايوب انصاري ماٺ ڪري ٿيو آ، ٻيا گاهڪ ويٺا آهن، گهر ٿا سجائين، مديني جو مير من اسان ڏي لڙي، هي پنهنجي طور تي تياري ته ۾ آهي پر ڪڇي نٿو. محبوبن پنهنجي سائي کي آڻي ڏٺو ته سڀ ٿا چاهين، پر ڏاچي جي مهارن کي ڇڏي ڏنائون، جتي پاڻهي ويهي. ڦري ڦري ابو ايوب جي گهر تي اچي ويٺي. هئي هئي، ڇا ٿو چوين؟ ويٽائي گهوٽ. سڀئي سميون سهاڳڻيون. سڀني ڳچن هار، پسڻ ڪارڻ پرينء جي، وڏا ڪيائون وار، پر ڍول تني جي ڍار، جيڪي هلنديون هيٺان هيون، پر هو چون تون مچ. منهنجو ٻول ڪونهي ڀيٽائي جو ٿئي. هو چوني. تون مچ وات ورائي، اڳ اڳرائي جو ڪري، خطا سو کائي، پاند ۾ پائي، ويو ڪني وارو ڪين ڪي. ابو ايوب سلام ڪيو، محو غلام حاضر آ، محو لهي آيا، ابو ايوب امانت ته ڏي. ڇا ڏي؟ ڀت جي پٺيان به خبر ڪانه ٿي پئي. ديوار ڪي پيڇي ڀي نهين جانتا. ابو ايوب سهڻي وٽ ڪئين سئو سال اڳ ۾ طوبيٰ حميريء جو خط پيو هو، جيڪو مديني واري جي محبت ۾ لکيو هئائين. پيرن کان هلندو پئي آيو. نبي سائين مديني ۾ پهتا، لهڻ ڇڏيو ابو ايوب خط کڻي آيو. علم آهي يا نه؟ علم آهي يا نه؟ هٿ مٿي کڻ جوان جا پٽ. منهنجي محبوب کي علم ناهي ته پوء ڪنهن کي علم آهي؟ غيب جو علم. الله عطا ڪيو آ. هڪڙي ڪيسٽ مون کي هاڻي دوستن دادو جي ڏني، تقرير ڪئي آ ديوبندي عالم صاحب ته علم ته نبي کي گهڻو آ، سڀني کان گهڻو آ، پر غيب جو نه. غيب نه چئوس. مان عرض ڪيان ته مديني واري ان کي خود غيب جو علم سڏيو آ. ڇا سڏيو آ؟ علم. ڇا؟ ڇا سڏيو آ؟ هي جنھن اظھار چئو، اطلاع چئو، پر محبوب جي ذات پاڻ فرمايو، علمت، علمت، علمت ما في السماوات والارض، جيڪي آسمان ۾ آ. علامه علي قاري مشڪات شرح مرقات ۾ لکي ٿو، علمت ما في السماوات بل وما فوقها والارض بل وما تحتها، جيڪي آسمانن ۾ يا ان کان مٿي آ، جيڪو زمين ۾ يا انهن کان هيٺ آ، اهو سڀ مون مصطفيٰ کي علم مليو آ. نبي علم سڏيو آ، اسين به علم سڏينداسين. ڳالهاء ڳالهاء، ڇا سڏينداسين؟ علم. سبحان الله. تون عالم عيب ناهي، ٻيو عالم عيب ناهي، ۽ فلاڻو وڏو عالم عيب ناهي، باقي نبي جي لاء عالم چوڻ عيب آ. اسين به چئون ٿا ته خدا جي عطا سان خدا پنهنجي حبيب کي علم ڏنو آ، ۽ جڏهن مليو ته هاڻي مصطفيٰ انهي جو عالم. هاڻي مصطفيٰ انهي جو، چئو چئو انهي جو عالم. خط نڪري آيو، محبوبن پڙهي صحابن کي ٻڌايو، حضرت حبيب ڪريم جي ذات آ برڪات جي ذات کي ته علم آ پر ڏاچيء کي علم ڪيئن مليو ته خط انهي گهر ۾ آ. ادا ڏاچيء کي ڪيئن خبر پئي ته هتي خط پيل آ هتي ويهان. اري مصطفيٰ جي ڏاچيء کي به خبر آ ته مصطفيٰ خبر ڪين هوندي. چئو خبر علم ڏاڍا چئو ويساهه هي وسري ويندي علم هٿ مٿي کڻ مان ڏسان متان ٺوٺو ٿي پئي علم ٻئي ٻئي هٿ مٿي کڻو سبحان الله الرحمٰن. علم القرآن ڪنهن پڙهايو؟ الله ڪنهن پڙهايو؟ وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما الله توکي جيڪي به تو وٽ علم نه هو سڀ پڙهايو آ، خدا به ان کي علمک علم سڏيو آ، الرحمٰن علم القرآن خلق الانسان حضرت. علمه البيان تفسير معالم کوليو ته ما ڪان وما يڪون جو علم آ، هتي علم علم کان ورتل آ، رب علم سڏيو آ، علم سڏيو آ، علم سڏيو آ، اسين به سڏيون ٿا ته مصطفيٰ کي غيب جو رب علم ڏنو آ. ڇا ڏنو آ؟ واه واه حبيب جا عاشق آهو. صديق اڪبر جي موضوع تي رڳي آيتون پڙهيون اٿم ته گهڻا ڪلاڪ گذريا هن؟ اڍائي سائين. اڍائي. تنهنجي لاء ڏيٺ رب مديني موڪلي پر مون سان گڏ. اڪيلو نه وڃي معاف ڪجا. منهنجي سهڻي حبيب جا عاشقو. حضرت علي المرتضيٰ جي ولادت. شهادت بيان ٿيندي آ، ولادت به ٿيندي آ. ڪثيرا ميسر نشد اي سعادت بڪعبه ولادت بمسجد شهادت. ڄمي. ڪٿي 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 ۽ شهيد ابتدا به مسجد انتها به مسجد نبي جي معراج کي خدا بيان ڪري ٿو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصي ابتدا به مسجد انتها به مسجد ويٽائي گهوٽ بيان فرمائي جوڙي جوڙ جهان جي پاڻ ڪيائين پروار هادي حامي هاشمي سردارين سردار سوين صحابن سٿ ۾ مجي مسجد مڻيادار لمسجد اسس علي التقوي. لمسجد اسس علي التقوي من اول يوم احق ان تقوم فيه. وارو مڪان. مڪان سدائين زيان. هوش نه آهي جوش نه ڪر مسجد سان پيار ڪر. ديتا هي فرشتا يون دروازي پي منادي. مسجد ۾ ويندي ته ملائڪ در تي بيٺا آهن. ديتا هي فرشتا يون دروازي پي منادي. هٽ جائو ڪه فردوس ۾ جاتا هي نمازي، جاتا هي نمازي، جاتا هي نمازي. ڪاڏي ٿو وڃين؟ جنت ۾. ڪاڏي؟ علي ڄائو ڪعبي ۾، شهيد مسجد ۾، ولادت باسعاد رجب ۾ ٿي آ. علماء لکن ٿا ته جڏهن پنهنجي جيجل اما پاڪ جي وجود ۾ آ، ماء جو نالو فاطمه اسدي آهي، ڪمال واري اما آهي، مديني جي مير ان کي پنهنجي اما ڪري ڇڏيو آ. جڏهن مديني ۾ فات کي حبيبن ڪن سندس علي المرتضيٰ امّ جي غسل کان پوء هيء منهنجي چادر ڪفن ۾ ڏجان، مزار تي کڻي اچو مون کي ٻڌائجو. جنت البقيع ۾ اما جي مزار آ، کڻي آيا، قبر کوٽي تيار ڪئي اٿن، نبي سين قبر ۾ لهي سڌا ٿي ستا، دعا ٿا گهرن، اللهم اني اسالک بحق محمد والانبياء من قبلي، مولا هن منهنجي اما جي قبر ڪشادي ڪر، رڳي علي جي اما ناهي منهنجي به اما آهي، منهنجي صدقي اڄ هن جي صدقي قبر ڪشادي ڪر، صحابن پڇيو يا رسول الله ڇو ٿا قبر ۾ ليٽو قبر ڪشادي ٿئي، چادر ڇو ڏنيو جنت جا وڳا ملنس، اها اما ٿي فرمائي جڏهن علي منهنجي پيٽ ۾ هو، نبي ڪريم جي دروازي کان لنگهندا ها ته اڳلا چوندو اما اٿي محمد جو ادب ڪر. پيٽ پاڪ مان اڌ رات ٻاهر ڪيئن ٿو ڏسي. حق پيار ننڊ ننڊ نه مڃو ته شاهد ڄاڻا. سهڻي علي المرتضيٰ جي ولادت اکيون مبارڪ بند. امر چيو مولا ڇاهي؟ هٿ سهڻا پير سهڻا، چهرو نوراني نڪ سهڻو، واه واه مولا اهي اکيون بند. سڀاڻي ڪنهن کي ڏيکاريو؟ رات جو ڪن ۾ چئي ٿو امان ڪنهن ڏي کڻي نه هلجان. مان اوهان جي وجود ۾ باس باسي هئي ته ٻاهر نڪرندس ته ابو امان پوء ڏسبا اول محمد سهڻو ڏسبو. مديني جي مير جو ديدار ٿيندو. جڏهن سهڻو ايندو ته خود بخود اکيون کوليندس پريشاني ضرورت ئي ڪانهي ڪا. واه واه. ڄمندي چئو ڄمندي چئو چئو شاندار ڪمال وارو منهنجي محبوب جو پيارو حضرت عثمان شان وارو حضرت عمر شان وارو حضرت ابوبڪر شان وارو جنهن جو شان وارن سان پيار آ تنهن جو ٻيڙو ئي پار الله سائين منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول ڪري. ٻه منٽ اٿو صلات و سلام پڙهي دعا گهرو. ادا هي ڪتاب ڪنهن جا ٻڌاء سهي. صاحبزاده ها فضائل درود و سلام نور الهديٰ في ذڪر مصطفيٰ هي سائين پير ڪرم الله صاحب جن جا لکيل ڪتاب آهن وٺو اهي خط قابو ڪيو خط قابو ڪيو ادا هي قابو ڪيو ادا اٿو صلات و سلام پڙهو.